علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عمران، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل ارسلان ولاگ۔ بسم اللہ پڑھ تے اڄ دا مزیدار ولاگ کرینے شروع۔ شوکت بھائی، لیاقت بھائی تے اساں ویندے پیوں۔ کتھاں ڄلدے پیوں سئیں؟ ٹیوب ویل تے۔ ٹیوب ویل تے۔ تساں معلومات تھی ڳیو سے ساݙے چہرے کنوں جو بھائی اے کتھاں ویندے پئن۔ گرمی ہے ݙاڈھی۔ دوستو، بڑی گرمی ہے، بجلی the routine صحیح کائنی، عید ہے تے جیویں عید ہݨ پرے تھیندی ویندی ہے، بجلی وی پرے تھیندی ویندی ہے آہستہ آہستہ۔ بالکل۔ تے ہݨ ڄلدے پیوں تے ٹیوب ویل تے تڑ کرن تے ڄل تے انشاءاللہ تساں کوں ماحول ݙکھویندوں۔ ماشاءاللہ تساں کوں پچھوں بیک گراؤنڈ تے نظردا پیا ہوسے جو موسم اڄ ول بادل بݨے ودن۔ ݙیکھ گھنو دوستو، دعا کرو اللہ پاک خیر دی بارش ݙیوے۔ آمین۔ باقی میں موبائلیں دے وچ ݙیکھدا رہنا، پوری دنیا دی خبر موبائلیں تے آ ویندی ہے، بڑے نقصان تھیندے پئن یار، اللہ معاف کرے۔ بلوچستان دے وچ، کراچی دے وچ بڑے نقصان تھین۔ اللہ پاک اوجھی بارش اساکوں نہ ݙیوے، اللہ پاک خیر دی بارش ݙیوے۔ جیویں اے زمیناں ہݨ رڄ کیتی پئن پاݨی کنوں، انہاں دے ݙیکھ گھنو، جیویں آکھ اساں آئیں کوں زمینیں کوں پاݨی لاتے سے رقبے کوں، اللہ پاک رنگ لا ݙتے۔ دھرتیاں پسیاں پئن تے موسم اچ رہنا خوشگوار تھیا ودے۔ لیاقت بھائی آکھے ڄلوں ٹیوب ویل تے تڑ شڑ کروں، میں آکھیا ڄلو سئیں۔ جی اساں گرمی دور تاں کرݨی ہے۔ بالکل۔ اے میݙے ویور وی ہن پئے، تے میݙے فین وی ہن۔ لیاقت بھائی ویڈیو ݙیکھدے ہو؟ جی اساں ݙیکھدے رہندے۔ اے لاہور تھوں ویڈیو ݙیکھدے ہن، ݙیکھ لو میݙی لاہور تائیں ویڈیو چلدی پئی ہے دوستو۔ تے دوستو کوئی کوئی بندے جن تیرا ہݨ تساں کوں میں کیا ݙساواں یار۔ اچھا میں تڑ شڑ کریساں، جیڑھا اپݨا فریش تھیساں تے ولا میں تساں کوں ݙسیساں جو کوئی کوئی ایجھے بندے ہن جیڑھا غلط ڳالھیں کریندن۔ یار میں کہیں دے بارے غلط کوئی ڳالھیں کریندا وداں، کہیں کوں بکواس کریندا، کہیں کوں مندے رہندا میں۔ یار میکوں بڑا غصہ آندے انہیں بندے تے جیڑھا کنڈوں پچھوں گلہ کریندے، منہ تے آ کے کوئی ڳالھ کائنی، کنڈوں پچھوں جیڑھا گلہ کریندے نا، اونکوں اللہ وی نہ بخشیسے۔ کیویں سئیں؟ بالکل صحیح ہے۔ حالی ڄلدے پیوں تڑ شڑ کروں تے ولا وٹاں سٹاں لیسوں، گپاں شپاں ہی لیسوں۔ تے الحمدللہ کپاہیں جیڑھا تیار تھی ڳئے نے، ݙیکھ گھنو۔ کپاہ دا قد تاں چھوٹا ہے، ان کنوں تاں لݙی رکھی ہے دا۔ لیاقت بھائی۔ جی ہاں، نہیں، بالکل۔ موسم دعا کرو اللہ پاک اڄ بارش ݙیوے۔ تے ولا گوشت ذرا نہ ٹھا تے عید والا کھوسوں، بارش تھی پوسے نا کیاں سے۔ جی ہاں۔ فائنلی الحمدللہ تڑ شڑ کر کے فریش تھی ڳیوں تے پاݨی زبردست بݨیا پیا، ٹھنڈے ٹھار پاݨی بݨیا پیا۔ کیویں لیاقت بھائی؟ جی ہاں، مزہ آیا تڑ کرݨ دا؟ تساں لاہور جو رہندے اتھے تاں اے ماحول تاں کائنا ہوندا ہوسے۔ کائنا یار، اے پنڈاں تھاواں دے وچ جیڑھا نا ملدے، بہت اچھا ماحول ہوندے۔ بس صحیح ہے، تاں ساݙے اتھے رونقاں لڳیاں پئن۔ شام دے نکل ٹیوب ویل تے تڑ شڑ کروں، فریش تھیوں۔ دوستو، اللہ پاک نے ساݙے واسطے ہک نعمت بݨائی ہے پاݨی وی۔ اللہ پاک دا لکھ لکھ احسان ہے جو گرمی دے وچ اگر پاݨی نہ ملے تاں کیویں کروں ہا؟ شہراں دے وچ ہݨ لوک جیڑھے نا پریشان ہوندے ہوسن۔ جی ہاں۔ ستے رہندے ہوسن، سکون کریندے ہوسن، لیکن اے پاݨی دا جیڑھا اے ٹیوب ویل تے اے مزہ نہ چیندے ہوسن۔ سائیں سہولت ایویں سر۔ تے دوستو، اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہک ٹاپک ہے ویڈیو دا، جو میں کوئی جاݨے بندے ہن جیڑھے میکوں فون تے سمجھو ایہ کریندن جو سئیں توں ویڈیو کیجھے بݨیندیں۔ تے کوئی کوئی آہدن، او آپے نہیں آکھدے، ولا ٻنہیں دے ناں گھندن جو سئیں تیݙے ناں او ٻائیں پیا آہدا توں ویڈیو غلط بݨیندیں۔ یار میں کہیں کوں مندے تاں کائنی کڈھیندا، یار کوئی ڳالھیں تاں نہیں کریندا، ایجھاں جو تساݙا کوئی دل ݙکھ ونڄا ہووے، میں کوئی غلط ایجھاں ڳالھیں تاں کائنی کریندا۔ اگر کوئی غلط میں کنوں تھی ویندی ہے، میکوں تساں کمنٹ کرو، فون کرو، بھائی جان توں ڳالھ غلط کریندا پئیں، اڳی تے اے ڳالھ دوبارہ نہ آوے۔ تاں ول تاں ہوندے ٹھیک، تساں کنڈوں پچھوں ڳالھیں یار غلط کریندو میرے بارے۔ میں اپݨے خرچے تے ویڈیو بݨیندا، اپݨے خرچے تے پیکج لیندا موبائل دے، تساں کنے چا تاں کائنی ویندا یا تساں نے منگدا میں۔ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے، میں کنے ہر چیز ڈھڳ اے، فصل ݙیکھ گھنو میݙا، کپاہ میݙی چیک کر گھنو، الحمدللہ اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ بارش جو جیویں تھی ہے، ٹنڈن ماشاءاللہ جیڑھا ہݨ فل پا اے کپاہ۔ اللہ میݙے دا لکھ لکھ شکر ہے، احسان ہے۔ لیکن دوستو، کجھ کائنی بݨدا، ہک ٻئے دی تساں گلہ ایویں نہ کیتی کرو۔ اللہ پاک حساب گھنسے۔ او میں اگر غلط ویڈیو بݨیندا، او میں کنے حساب گھنسے۔ لیکن ویڈیو میں ایں واسطے بݨیندا، میرا دل خوش تھیا رہندے۔ ݙو سنگتی آ ویندن، انہیں دے کٹھے ویڈیو بݨا گھندا۔ زندگی دا کوئی بھروسہ وی کائنی۔ یادگیری۔ یادگیری ہونی چاہیدی ہے یار۔ تے دوستو، اسیں ویڈیو دا اینڈ کریندے پیوں۔ امید کہ تساں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہوسی، چینل کوں سبسکرائب کر گھدا کرو تے گھنٹی دا بٹن ضرور دبا گھنو۔ ولا دوستو، ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔